سلام و صد سلام دوستان جانی، سلام بر محفل بزم جوانی. السلام و صد سلام جمله یاران را سلام، هر کی حاضر گشت بر این بزم مایان السلام. السلام علیکم همدهگان، استادان و خوانندگان عزیز. اولا اجازه دید ما شمایان را به فرا رسیدن سال نو میلادی از صمیم قلب جوانی هم تبریک و تهنیت گفته به شما عمر دراز رزق فراز و به این طالب علمان خوانش خوب و اعلی تمنا داریم. اکنون سال کو هم به پایان رسید. ما سال 2013 را که سال مار می باشد پیشواز می گیریم. افسوس باز یک سال ما از حیات سپری شد. به همه شما این سال نو را تبریک می گوییم. بگذار در زندگی هر یک شما مثل مار هوشیار و چالاک باشید. حالا برای شدن بزم سال نوی سخن را با سرور این تعلیمگاه محترم امینوف می دهیم. سخن رو با سرور مکتب محترم امینوف میدیم. السلام علیکم خوانندگان عزیز، حاضران گرامی. ما در آستانه سال نو قرار داریم. سالی که گذشت برای تمام مقصدیان ما برای دهه سال بردباری ها و موفقیت ها بود. ما 21 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان 20 سالگی دوسته را جشن گرفتیم. سال گذشته بسیار چهاربینی های مکتبی برگزار گردید که به تاریخ مکتب بگیم که ابدی باقی میماند. نامگذاری شدن مکتب به نام استاد میرزا ولیف یکی از چهاربینی های مهم مکتب بود که برای این مرد بزرگ مکتب نامگذاری کرده شد. سال گذشته 32 نفر خوانندگان مکتب میانه را ختم کردند. قابل قید است که از 32 نفر ختم کرده این مکتب 12 نفر به دانشگاه و دانشکده ها و کالج های جمهوری داخل گردند. خوانندگان ابراهیمов орзу، نادرов тоҷиддин، наҷибуллои рашид, азизуллои раҷабалӣ ва чанде дигарон ба мактабҳои олӣ дохил шуданд. бояд қайд кард ки иброҳими орзу соли гузашта дар озмуни фанни таърих ҷойи аввал гирифта сазовори роҳхат ба донишгоҳи миллии тоҷикистон шӯъбаи таърих ҳуқуқ гардид, ки ин барои мо ифтихори бузург аст. хонандаи дигари мо дилосои ҷумъахон дар озмуни фанни химия иштирок кард. алҳол донишҷӯи курси аввали факултаи химияи донишгоҳи омӯзгории шаҳри қурғонтепа ба номи носири хисрав медошт. се нафар духтарони мо исанова зумрат, каримова меҳрангез ва умарова лутфия ба донишгоҳҳои ва коллеҷҳои тиббӣ дохил шуда дар оянда дасти мадад, дасти шафқат ба аҳолии диҳаи фушток дароз хоҳанд кард. мо имсол бисёр хонандаҳоеро ном бурда метавонем ки дар таҳсил, дар хониш, дар корҳои ҷамъиятии мактаб фаъолна иштирок мекунанд. хонанда қалаева наргиз, актёрова дилрабо, пулатова абдулазизов, абдурасул, сафаров ҳасан, бобоев орзу, лайлии фозил, валиева зуҳро, раҷабалиева марҷона, валиева мошавӣ, сафармӯи сафардин ва чанде дигаронро ки онҳо алҳол пешравиҳои хуб дар кору дар меҳнат доранд. мо имрӯз ҳамаи шуморо ба фарорасии соли нав табрикгӯӣ омадем. мо аз муваффақиятҳову бурдбориҳои худ бояд ҳарф занем. чизе дигаре ки ман қайд карданам, бачаҳо деҳаи пишқоқ яке аз деҳае мебошад ки сатҳи дониш, сатҳи саводнокӣ дар тамоми қаламрави ҷамоати дар қад аз ҳама деҳаҳо баландтар мебошад. ман як хабарро имрӯз ба сами шумо расонда метавонам. имрӯз яке аз бошандагони деҳа фарзанде ки падари номи он кас мактаб ба номи он гузаштагия мирзо валиев, фарзанди вай валиев назрулло имрӯз ба унвони олии ҳарбӣ, ба унвони генерал мушарраф шуд. аз ҳамаи шумо эҳтирома хоҳиш мекунам ки ба шарафи ин комёбии фарзанди ҳамин деҳа як каф кунед.
бояд хайд кинам ки дар ҳамин деҳаи мо фарзандое ки ҳамин хел номбардоранд бисёранд. мисол номзади илмҳои тиб ҳамин деҳа аллакай Назаров Абдухалил номзади илми тиб аст. агар шумо медонед ё намедонед, ман медонам. орзу мекунам ки дар соли нав ҳама ҳамин хел тани сиҳат, хотири ҷамъ, анамин барфи сафед нишонаи некӣ, нишонаи сафедии рӯзгор аст. ба ҳамаи шумо, ба ҳамаи хонадони шумо аз номи шӯъбаи маориф, аз номи маъмурияти мактаб ҳамин сафедӣ, ҳамин орзу, ҳамин бахти сафед орзу мекунам ки дар соли нав дар хонадони ҳамаи шумо хушбахтӣ бошад. ба тамоми орзуҳои неки расен, соқу саломат бошен. роҳи сафед ба ҳама соли навро нағз қайд кинен. ба хонадонтон тани сиҳати хотири ҷамъ, зиндагии хушхурам орзу мекунам. تشکر استاد. زیپنگ بزرگان نباید گذشت، سخن را در ورق نباید نوشت، که چون آزموده شود روزگار به یاد آید از پندی آموزگار. حالا خوانندگان صنف 11 رو به صحنه دعوت میکنیم. ها درست قید کردید. ما باید خوانندگان و استادان را به صحنه دعوت نماییم تا اینکه این حسن جشنواره را با رقص و سرودهای خود دیگر نماید. حالا نوبت رو به لحظه موسیقی میدهیم. خوانندگان و استادان و همدهگان عزیز، در جشنواره سال نوی ما حافظ خوشخوانی باستان زمین اشتراک دارد و با سرودهای خود خاطر ما رو شاد میگردانند. مرحمت. مطربا تار و طرب جور کن، تار و طرب جور به تنبور کن، غلغله انداز چو بادی صبا، خاطر ما نوجوانان خرم و مشهور کن. عاشقی دل خستم از دست دینه، بلبلی پر شکستم از دست دینه، همچو مجنون میکنم سوز و سراغت، زارون اولو گشتیم از دستی دین، زارون اولو گشتیم از دستی دین. ای دوستی شبایت می سوزونی مورنه، دلیل لبات همه چشانی مورنه، دلیل لبات تشنه بگر یا رفتنه، یا گیری یا مشاقی مرگا رفتنه. ای زیبی سماهی دیدم نماهی من، او پشت و پناهی دیدم نماهی من، دیدنی من دور بر راهی تو شلوره، دیدنی من دور بر راهی تو شلوره، سوی تو بر مرا راهی من، نماهی من نماهی من، دیدیم توی من، نماهی من دیدیم توی من. نشسته بر میگردی و می نفسی گونه سرت بینمه،
سیدی سماهی دلم به ماه من پشت پن ماهی دلم به ماه من دیدگی من براکی فشار یاره دیدگی من براکی فشار یاره توی تو آورد مرا ماهی من ماهی من دلی دل توی من ماهی من دلی دل توی من نگاه تکنا دولو بیده خرجو مفیدوی تکنا دولو بیده خرجو مفیدوی تنشی دودی لوه زخی دوادی تکنمه چشمی خمو داری یاره قلبی شما داری یاره چشمی خمو داری یاره قلبی شما داری یاره گفتی شکار داری یاره گفتی شکار داری یاره میل شکار داری یاره میل شکار داری Sabar me gardiyo, meri mina ko siguna sina bine. Chashmi khumo doriya, zulfi shumo doriya, chashmi khumo doriya, zulfi shumo doriya, zulfi shiko doriya, zulfi shiko doriya. Shiko, Doriore, Shiko, Doriore.
گلی گلینا بخندای شیرینا رمال بطن زباندا بروخینو زنینا گلی گلینا بخندای شیرینا رمال بطن زباندا بروخینو زنینا